هيء ڪا زندگي آ، ٻوهاري ڏيڻ، ٿانء ملڻ، شام جا خواب آ، مجهي ساجن ڪي گهر جان آهي. ڌوڙ پئي آ اهڙي ساجن کي به. ڪنهن کي ڌوڙ پئي ٿي وجهين؟ ڪنهن کي ٿي وجهان ڌوڙ، فرش کي ٿي وجهان ڌوڙ. تون گهر ڪيڏي ۾ مهل. جڏهن به ڪم ڪار ڪندي آهيان نه، بسم الله ڪري ڪم ڪار ڪر، رڳو اهو ڪر ڪر پئي ٿي ڪرين، تڏهن گهر ۾ ڪو برڪت ئي نٿو ٿئي. نه توهان جي گهر ۾ وڏا سون مون کي مليا، وڏا محلات آهن، اي ڪانء ايڏيون وٺيون ٿا لائن، ٽي دفعا منهنجي ٻوٿ تي وٺ لڳي آ، ڇت هڻايو يا ڪو شاميانو چورائي اچو شادي هال مان. ڪانء ويندا ئي ڪونه، ڪانء ڏسن پيا ٿا ته اسان جي جيڪا مائٽياڻي آهي هنن جي گهر ۾ ته پوء ڪيئن ويندا ڪانء. غربت ايڏي غربت، مان پيزا به نٿي گهرائي سگهان، فوڊ پانڊي وارو پري کان ٿي ويٺي ڏسان. منهن ڏسي ته وري پيزا پئي ٿي گهري، پاڻي پيار منهن جلدي ته ڪر. منهنجو ڊائمنڊ جا نيڪليس پائڻ جهڙو آ. ڇا جا؟ ڪجهه نه، ٿورو گهڻو پڙهي آن اسڪول ۾ ته ڇا ٿي آن. بس اسان کي بندوق هڻڻ وارو ڪونه هو جو مان توسان شادي ڪئي هئي. هي وري ڊائمنڊ نيڪليس. منهن ڏسيس وري نيڪليس پئي ٿي پائي. ٽي دفعا سائين قائم علي شاهه مون کي چيو ته مون سان شادي ڪر، انهيء کي مان اگنور ڪري توسان ڪئي آ. ڊمانڊ آ نه منهنجي، سمجهين ڇا ٿو پنهنجو پاڻ کي. ها توکي مان پاڻ کي تئو مليان، مان توکي ڌڪ به نه ٿو هڻي سگهان، اهو ڌڪ سان مري پوندين. هڻجانء به نه. پاڻي پيار، مهرباني ڪر، قرب ڪر، اهو ٿورو ڪر مون تي. مان ته توکي پاڻي نه پياريندم، ڪهڙو تون منهنجي لاء ڪمائي آيو آهين، ڪا شيء وٺي اچين ها، رس گلا يا هو جيڪو آ گول گپا. ها با ها بسم الله بسم الله پاڻي مان آواز ٻڌم تنهنجو ته پاڻي ٿو گهري ها ها سمجهي اها ويم. اٿئي ماء اها ها اٿئي. ماء يڪي ويٺي هئي، هاڻي ڏٺئي ته شيطان گيري شروع آ ته مان به سر ملائي اچان. ها توکي رس گلن جي خبر آ، رس گلا وٺي اچين ها، مان جي لاء گول گپا وٺي اچين ها، باقي پاڻي جيڪو تو پري کان مڙس آيو آ ته ان کي ٻه ڍڪ پياريان اتي مڙس ڪجهه. کي احساس آهي منهنجو پندرهن پندرهن ڏينهن ڪاڏي ٿو هليو وڃي، ان جو جواب ڏي. پندرهن پندرهن ڏينهن ڪاڏي هليو ٿو وڃان، ڪم ڪار لاء ڳوليان پيو ٿو ڪم ڪار ملي نه. الائي مون کي هن ٻڌايو آهي ته هي ٻڪريون چاريندو آ. ها ته پوء ٻڪريون ڇا ٻڪريون به ڪاروبار ناهي پوء ٻڪريون ڪراچيء ۾ چار. ڪراچي ۾. بابا ڪيسان ٿو مٿو هڻي، هي وڏي نڀاڳي آ، وڏي نڀاڳي آ، چوانء ٿي ته بس هاڻي دل ٿي چوي ٽي ٽڪا نه ڀريا هن ته مان ڄاسان گهٽو هڪڙو. ڪهڙا توهان ٽڪا ڏنا؟ 15 هزار نه؟ ها 15 هزار اڙي منهنجي نيري 15 مان روپيا رڳي. نه لهين، 15 روپيا نه لهين وري 15 هزار 15 مان گهر ۾ صرف ناشتي ۾ کپائيندي هيم. 15 هزار وڏا آهن ٺيڪ آ، 15 روپيا لهندي آهين اهو ٻڌاء. 15 لک چئو ته منهنجي ڪا دل به ٺري. گهڻو ڦري معشوق نه ٿي ويو. يار. اجائي مون کي اڄ غيرت نه ٿي اچي جي آئي نه ٻه ڌئون ڌئون ٻئي ماء پٽ. دماغ آئوٽ ٿي ويو اٿئي يا ڳالهائين ڪيئن ٿي؟ مڙس سان ڳالهائين پئي ٿي ٺيڪ آ. ۽ تون به پنهنجي زال سان ٿو ڳالهائين آڱر هيٺ هيٺ. زال. ها ابا آڱر هيٺ ڪر. انهي ڏينهن تي مان ٻڏي. آڱر هيٺ هيٺ ڪر ته آڱر ۾ چڪ نه هڻئي. تو چڪ ٿي هڻندي وتان. اسان ته ڪونه توکي چيو اٿسي، تون پاڻ کي سمجهين ٿي. منهنجي زندگي عذاب ٿي وئي آ، يا هن کي ڌار گهر وٺي ڏي يا مون کي. ڌار گهر تنهنجي لاء کڏي وٺان، گهر ته ڪونه وٺڻو آ توکي. او! مان کڏيء ۾ رهندم ۽ چاچي صندل تي رهندي. جهڙي ڪبوتر ڪبوتر وارا هي جيڪو نه نخرا ڪر ٺيڪ آ، ائين مور پکي وارا اهي نخرا منهنجي سامهون نه ڪندي ڪر. ۽ تون به پاڻ کي باز سمجهڻ ڇڏي ڏي. ايڏو ڪو سهڻو ٿورئي آهين مون کان. مان به باز ٻڏي مران ها جي ڏينهن توسان شادي ڪئي هئي. جي ٻڏي مران. اڄ به ڪنهن ڏي فون ڪال ڪيان نه ته لکين رشتا ايندا. مان پاڙي ۾ توهان جي بدنامي نه ٿي ڪرڻ چاهيان. تنهنجي لاء رشتا ايندا؟ ها باقاعده. مان چوندم ان بابي کان پڇو. قرب ڪر. قرب ڪر. ڀڃائي ڇا ڀلا ڳاٽو. ها تون ته ڳاٽا ڀڃڻ لاء ويٺي آهين. ڇو مان ٻوهاري ڏيان؟ هي وري چئي ٿو مان ويندم. ها وڃي ته وڃي نه سدائين وڃي ڪم ڪار. پوء ههڙي حالت لڳي پئي آهي ته ٻار ڪٿان ٿيندا. ها ٿيندا پاڻهي ٿيندا ها. منهن ڏي هاڻي ڏي منهن بس. ها ٻوهاري ڪڍ. اڙي پاڻ ٻار هين خدا جي بندي چري ٿي وئي آهيان يا. ڪهڙو عذاب آ مانجا خواب آ ته منهنجي شادي عمران هاشميء سان ٿيندي ٿي توسان. عمران هاشمي سان. ها ڏٺو اٿئي؟ سڃاڻيس به نه تون. ماني ڪجهه ٺاهي گهر ۾؟ ڇو مان ماني ٺاهڻ لاء آئي آهيان ۽ هيء هيء ميڊم جيڪا توهان جي ممي صاحبه اها ڇا جي لاء آهي هن گهر ۾؟ مما هوندي آهي تون ڏائڻ ڪهڙا ٿي لفظ ڳالهائين مما تون ڏائڻ لڳي ممي چيومانء ممي اهڙا ته تعويذ ڪري ڇوري کي انڌو ڪيو اٿئي نه مون کي ڏسي ئي نٿو. ها ڇا جي لاء ڏسندين تون هن کي باهه ڏئي ساڙيس هي گهر جي ڪم لاء وتي آهي رهڪاري لاء ڪر هلو ٻوهاري ڪڍو. ڏهه دفعا ٻوهاري ٿي آهي يقين ڪيو هر هر وٺيون ٿا لائن ڪانء ۽ هي رڳي وڻن جا پن. توهان جي گهر ۾ صفائيء جي ضرورت ڪهڙي آهي؟ توهان هونئن ئي روڊ تي رهيا پيا هجڻ. ڇا جو روڊ آ، پنهنجو گهر آ، وڻڪاري آ، ڳوٺ لڳو پيو آ، ڏسين ٿي الله جي هوا قدرتي لڳئي ٿي آء پئي. Don't like this. هاڻي هن کي به انگريزي او ڳالهائي. اڙي I don't like this house. انگريزي پئي ٿي ڳالهائي، خدا ان ڏينهن تي مون کي ماري نه پيو جنهن ڏينهن مان هن سان پرڻجان پيو. مون کي ههڙو گهر کپي جهڙو سائين مراد علي شاهه جو آ. ڏٺو اٿئي؟ پوء پرڻجي ها نه اوڏانهن، اوڏانهن پرڻجي ها نه، هيڏي ڇا جي لاء حامي اهو ته منهنجو وڏو ڀاء آ، معنيٰ گهر ٿي چوان اوڙو هجان. گهر اوڙو هجئي؟ ها. ها هل هل. ماني گرهه کڻي آ، توکي مان گهر ٺاهي پيو ٿو ڏيان نه ته هتي گهر يا جيڪو تنهنجي لاء ڪبوترن واري کڏي ٺاهيان پيو ٿو اتي وري رهي. رات جي ماني پئي آ جيڪو ڪتو لٻي ويو، هاڻي ٻڌاء ته مان توکي ڏيان ته تون به نه اوڙو ٿي وڃين. تئو پيو اٿئي؟ ها. اهو تئو کڻي آ مان کي مل، جيڪا منهنجي گهر ۾ توهان زندگي منهنجي برباد ڪئي آ نه ته تئو مون کي مليو جنهن ڏينهن مان تئو ته مون کي ملڻ گهرجي، منهنجي زندگي حرام ٿي وئي آ. اچ پوء توکي مليان ٿو. ڪاڏي ٿي وڃين؟ خبر ئي نٿي پئي. ڇا جي خبر نٿي پوي؟ ته مان هن جي ڌيء آهيان نه يا هن جي زال آهيان. اها ئي ته مان اها ئي ته مون کي دنيا سڄي طعنو پئي ٿي ڏي. هي ڪنهن سان شادي ڪئي اٿئي؟ جيڏي مهل به کڻي ٿو وڃي ماڻهو اهو ٿا چونس يار ٻچو کنيو ٿو وڃي. ها پوء صحيح آهي نه منهنجو پيء ٿي رهو هميشه. او هيڏي لعنت ڪم ڪار کي ڏس ڪم ها تون ڪار ته کي ڏس. لعنتون ڏئي ڏئي ها. منهنجي منهن کي ئي لعنتي هل ڪري ڇڏيو. چوانء ٿي هل ڪنهن جاء جي. ابا ڳالهه ٻڌ توکي مان پرڻائيندس ٻڌئي توکي پرڻائيندس مان ڏسي آئي آهيان هن ڳوٺ شاهپور چاڪر تنهنجي لاء رشتو ڏسي آئي آهيان تنهنجي مان شادي تون ڪم ڪار سان رڳو لڳ ته پوء هن ڪڪڙ کي مان تنهنجو ڏس ته ڪيئن ٿي ڪڍان. هي هي پيرن تي هٿ ٿو ها. رکائين. مانجي دل کڄي وئي آهي پرڻجڻ مان. هڪڙي اها بدڪ جو ٻچو وٺي ڏنئي، وري مٿان ڪو ٻيو ڪجهه عذاب منهنجي ڳاٽي ۾ وٺندين. مان شادي کان توبهه ڪئي آهي. هي گهر ۾ تهان رهو. مان جي زاريء مان وڃان ٿو ڪو هوٽل تي ڏسان ٿو يا ڪو سيلري تي. هوٽل تي نڀاڳي جي آئي پئي هوٽل تي گهر ۾ ڪم ڪار ڪر نه ته ٻي پرڻايانء. اهي ئي ته تنهنجا لڇڻ آهن ته مٽ مائٽ ڪو ڏي ئي نه پيو. چئبو ته تنهنجو ڇورو واندو آ. واٺو آ رڳو هوٽلنگ تس رڳو هوٽلنگ تس ڪير ڏيندي ها ان ڏينهن به هت جهيڙو ٿيو آ هوٽل تي ها ڪيڏا کدڙن پادر هنيائين. هوٽلنگ جو بهانو ٿو ڪيان ويندو آهيان درگاهه تي ننگر نياز ڪير نه ڪير هڪڙو ديڳ لاهيندو آ اتان کان کائيندو آهيان هوٽلنگ پئسا ڏنا اٿو نه مون کي. ڪيترو ٽائيم درگاهن تي کائيندين اسان هت بک مري ويا آهيون هاڻي ته اها ان لپ به وئي کپي مان ٿي چوان ته هن ڪڪڙ کي ڪاٿئون پاليان مان. ڪنهن کي ڪڪڙ چئي؟ ٻڌايائين ڪنهن کي ڪڪڙ چئي سمجهه تون. پٽڙو ڀت ٺاهيو اٿم سڀئي مصالحا وجهي جيڪي به ڪک پن هئا کاء ته هاضمو به صحيح ٿئي. تو جهڙي زال هوندي ته پٽڙو ئي ڀت کائينداسين. پٽڙو ڀت به ناهي نه کائجان ائين حرام ٿي ويو ڪني ۾ پاڻ ويهي ڦيراٽيون ٿي کائي مان هيڏي ستري. نه اها عمر آ چاچي توهان جا ايڏا فيشن ڪرڻ جي. منهنجي مرضي آ منهنجي جواني تو ڏٺي ئي ڪونه تو جهڙيون ته نوڪرياڻيون هونديون. منهنجي ڏاجي جو اڌ ميڪ اپ ته تون کپائي ڇڏيو آ. اڌ ميڪ اپ ڏينهن ۾ ٽي دفعا ڄڻي توبه الله سائين توبه الائي ڪهڙي گهر ۾ مان ڦاٿي هان. ها اسان به الائي ڪهڙو سڱ وٺي ڦاٿا آهون اسان به الائي ڪهڙو سڱ وٺي ڦاٿا آهون باهه ڄائي مون کي به نه ڪنهن جهرڪيء ڀونڊو ڏنو هو جو هيڏي. مان ٿي ڀونڊا ڄا ٻنهي کي مان ٿي ڀونڊا ڄاوان منهن ۾ ڪري باهه ڪانه لڳي وا بي بڻياد هو پري ٿي چوانء ٿي ته هڻي آئون. هڪڙو عذاب تون ته هئين ئي هئين، مٿان وري هي به هاف پرائي عذاب اچي ڳاٽي ۾ لڳي آ. ڇو منهنجي زندگي زهر ڪئي اٿس، سڄي زندگي ته مان رڳو اهو. اڙي جيڏي مهل ڏس مون کي هاف فرائي ٿو چئي، تون وري فل فرائي آهين ڇا؟ مان چوانء ٿي مون کي ڊائمنڊ جو پيس چئو، ڊائمنڊ جو. ڊائمنڊ جو پيس ڌڪ ايڏا ڳرا ڇو اٿئي؟ ڇو ته مان ڳري آهيان، ليول آهيان، برانڊ آهيان مان. پٽڙا ڀت تون کائجان، مان وڃان ئي ٿو، درگاهه تي نياز ڪيو اٿن، الائي ننگر ڪيو اٿن، مان وڃي ان ديڳ ۾ ها تون وڃ سورين سان لائي ويهه. ها ڪهڙو لائي ويهه، دماغ خراب ٿيو اٿئي ڇا؟ لائي ويهه.